رب العالمين حقي والأرضان هي رب العالمين إنساني فوتك مسكين. هەتاوە مچاغین حەقی ناوێ خودێ کولەکێ تەبای کەچکێ وکێ دێزی دیار ناکێ وەیلا مالا مەبوویە کەزەبێ داکێ ئۆی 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 زارۆکێت مەدقەشی من نەباڵەوە هزمێزە داکێ واندەرانی نش بە سینگێ وان ڕاکرێن وەیلا مالا مەبوویە کەزەبێ داکێ قێ ناوێ خودێ زمانێ دایکێ شێرین بوو زمانێ دایکێ بیراکرێن وەیلا مالا مەبوویە وەیلا داکێ کەزەبێ وەیلا داکێ کەزەبێ. ئۆی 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 گەلی داکۆ خوشکا نزە چلۆ یەخسیر یەخسیر کرێ. هاتنا مڤرقی حردانێ بیرئانینا ڤان شەهیدا ڕۆژە ڕەشە بەرو ڕۆژە ڕەشە چێ ئەمژی هاتنا ئیرۆل vê derê em jî kom bûna me mûmikir ser vê xistîna. بەس مع الأسف خودێ ئەف کۆمکوژیر بیرا ئیسانێکی ئێزدی نایە دیسە ماڤان نەتێبێ ئەڤێم تێنە سەر نەتێبێ کا ئێزدی ئیسانێ ئێزدی بێ و ئەحساسێ وی هەبێ و دەمیرێ وی هەبێ وژدانێ وی هەبێ بلانێ vê رابنە سەرخوا بلا دنیا هەموو رابێ سەرخوا کاکی ئیسانی چش ماڕە کردیا نا دەولەتێش ماڕە کردیا و نا ئیسانێکیش ماڕە کردیا بلا ئەم رامنە سەرخوا بلا ئێزدی رامنە سەرخوا دەستێ خۆ بگنە دەستێ یەک و دۆترێ دەل یەک و دۆ بپرسن الڤان کۆمکوژیا بپرسن. بەسە هەتا کەنگێ هەفت ساڵن الڤێ دەرێنە ئیسانێکی نە دەولەتا عراقی و نەغێر دەولەتا عراقی ئیسانێکی نەگوتێ کام ڤان ئیسانە ڕاکن. یعنی چاوا بوو دنیای هەمووی گوهێ خۆ چاوێ خۆش ئێزدیا ڕەگرتینە السەر چ تشتیش؟ بەر دینێمە ئەش بەر ئۆلامە ئەب خودەی یەکشمەی ئێزدی بمینێ ئەمێ بێژن ئەم ئێزدینە. و ئەمێ هەر بێژم ڕێیا تاوسی مەلەکن بلا ئەو یەکژی بێتە کوشتن و شەهید ببێ ئەم ڕێیا ئۆلا خۆ و ئیمانا خۆ و ئێزداتیا خۆش بیر ناکەن. بەس داخوازیا مژڤانێت بێژن ئەم بەرپرسیارێ ئێزدیانە. داخوازیا مژوان هەیە ڕامنە سەر خۆ تشتێکیش ئێزدیا ڕە بکن ڤان کۆمێ کوژیش قادێ ڕاکن. هەتا کەنگێ وێلڤر بن. هەتا کەنگێ دەولەتە عراقیت بێژێ هون پەرچەکش عراقینە. چما دەولەتە عراقی ڕانا بەسەر خۆ ڤان کۆمێ ڤان کۆماش ئەردێ ڕاناکن. ئش بەر چییە؟ سەبەبا چییە؟ بلا ڕامن هەیە ڕاستم پەرچەکش عراقینە بلا عراقژی ڕابێ داخوازیش دەولەتاژی بکە و ئەوژی ڕامنە سەر خۆ بێن ڤان کۆما ڤان شەهیدێ مەش ئەردێ ڕاکن. حەقی شەهیدێ مە هون داکردنا. عراقیش حەقی شەهیدێ مە هوندا عراق ڕاو بەسەر خۆ دەولەتێ دیژی ڕابووبانە سەرخوا نەبخێرا دنیای هەمووی ڕامنە سەرخوا.